الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسين، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه الصلاة والسلام. يا باب الحوائج ويا حجاب أم المصائب، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ۔ رات دا کافی وقت ہو ڳئے۔ اتھائیں ݙو بند سݨو، ہک ویݨ سݨو، میݙی نوکری تمام۔ مول صاحب جتھاں ݙکھ بی بی the چھوڑا ہے، اتھائیں میݙا دل بݨ ڳئے۔ بس ہک ہنج آ ونڄے۔ آؤ حاج صاحب، بھائی دے حوالے ممبر۔ رکھ بھیݨ دی میت کوں جھولی وچ، ٻیٹھا روندے پیر سجاد اے، ٻیٹھا دھوڑ پجھیندا۔ چہرے توں نال اپݨی پاک عبا دے۔ میں صدقے تھیواں۔ تہاݙے سوہݨے ہس شروع ہو ڳئے۔ ایں ویلے رات دے امام حسین دے ماتمی زوار جی رووݨ واسطے ٻیٹھن۔ سیداں اس ڳل دا یقین کریں نہ، توں رووݨ واسطے ٻیٹھیں۔ میݙے آکھے تے سید جو ہاں، ہک دفعہ میں تیݙی منت کریں نہ، اگر حسین دی مجلس تے ٻیٹھیں، شبیر دی رووݨ واسطے ٻیٹھیں، اڳلی سطر ٻہوں اوکھی ہے، ہک دفعہ بآواز بلند ہائے کریں۔ جݙاں بھیݨ دے چہرے توں دھوڑ صفا کیتیس، وت ہویا کیا ہے؟ ݙٹھے سرخ نشان رخساراں دے۔ ہئی شام غریباں یاد ہے، غریب آکھئے ارمان ہن، کروا سنگیا تیݙے میت کوں میں۔ آزاد ہے، نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ ہک ہنج دا طلبگار ہوندا ہے ذاکر حسین، جو میں ذکر کھڑا کرینا، جتنے ٻیٹھن حسین دے ماتمی۔ چلو، ہک بزرگ ذاکر دا میݙا دل آہدا ہے، بھئی مجاہد، میں حصہ رلاواں سلطان الذاکرین بابے خادم حسین شاہ چک 38 آلے دا۔ او پڑھدے ونڄن، جے تئیں میݙی سئیݨ دا میت زندان دی دیوار دے سائے تلے رہے، او تئیں اصغر دی پاک اماں دھی دا منہ ݙیکھݨ نئیں آئی۔ جݙاں سجاد بھیݨ دا میت چا کے ٹرا ہے، بی بی the ٻڈھی ہوئی کوک آئی ہے، رو کے آہدی ہے، سجاد ٻچڑا، ہک لحظہ ٹھہر بیمار ولا۔ ایہا منت امڑی تے لائی ونڄ، میݙا مک ڳئے رشتہ اولاد والا، میکوں دھی دا منہ۔ ہائے میں صدقے تھیواں، نوکر ہاں جوانیاں ماݨے، میݙا مک ڳئے رشتہ اولاد والا، میکوں دھی دا منہ ݙکھلائی ونڄ۔ بی بی آکھے، کجھ حصہ پڳ دا گھن کے ٻچڑا، ایندی تحت الحنک ولائی ونڄ۔ میں کہیں مستور توں پچھدی ہاں چادر، میݙے سامݨے کفن۔ میں صدقے تھیواں۔ مولا ڄاݨدا ہے، پڑھݨ دا مقصد ہی پورا ہو ڳئے۔ میں تیݙیاں اکھیں اچ ہنجوں ݙیکھ گھدین۔ دل آہدا ہے جو میں شبیر دی دھی دا ݙکھ کھڑا پڑھداں۔ کم از کم جیڑھے حسین دے ماتمی سامݨے ٻیٹھن، رو نہ سڳسن۔ سطر رو پڑھݨ لڳاں، تیݙے جگر اچوں ہائے تھیسی، ݙو علماں دے درمیان کھڑا میں ایسا ݙکھ پیاں پڑھداں۔ بستر تے ونڄ کے سمسیں، میݙی ڳل تیکوں یاد ہئی، توں شبیر دی دھی کوں روسیں۔ بھیݨ دا میت چا کے غریب ٹرا ہے۔ چند قدماں دے فاصلے تے ڳئے، رو کے آہدے، اماں، مر ونڄݨ دے بعد میݙی بھیݨ دا میت کمبدا کیوں ہے؟ بی بی the آواز آئی ہے، سجاد ٻچڑا، ایندی میت اچ خوف ہے قاتلاں دا۔ ایکوں ہاں نال ٻچڑا لا چا، ایندے ڳل توں ہتھ نہیں انج تھیندے، ایکوں ایویں ونڄ۔ ہائے میں صدقے تھیواں، نوکراں جوانیاں ماݨے، نوکراں۔ ایندے ڳل توں ہتھ نہیں انج تھیندے، ایکوں ایویں ونڄ دفن۔ جی بابا، ایندی میت اچ خوف ہے قاتلاں دا، ایکوں ہاں نال ٻچڑا لا چا، ایندے ڳل توں ہتھ نہیں انج تھیندے، ایکوں ایویں ونڄ دفنا چا، ایندے ڳل توں ہتھ نہیں۔ ہائے میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، ایندے ڳل توں ہتھ نہیں انج تھیندے، ایکوں ایویں ونڄ دفنا۔ جی بابا، نوکر بابا، نوکر بابا، ایندی میت اچ خوف ہے قاتلاں دا، ایکوں ہاں نال ٻچڑا لا چا، ایندے ڳل توں ہتھ نہیں انج تھیندے، ایکوں ایویں ونڄ دفنا چا۔ ہو ہی نہیں سڳدا، ایں ویلے تئیں بندہ ٻیٹھا ہوئے، جگر اچوں ہائے نہ تھیوے۔ بی بی the آواز آئی ہے، سجاد ٻچڑا، ایں شام دی چھوٹی سیدزادی دا او زندان اچوں میت چا چا۔ روئیں دی کیڑھی ڳالھ ہے؟ بی بی آکھے، وت لکی ہوئی قبر او بݨا کے ٻچڑا اوندا آپ نشان۔ میں صدقے تھیواں۔ مولا دا ذکر گواہ ہے، ایہا ہے مجلس حسین۔ لالا ہک ہنج آ ونڄے نا، جیڑھی پردے دے اندر ݙکھے پاسے آلی سائݨ مکاݨ جھلݨ آندی، او تیݙے تے میݙے تے راضی ہو کے ونڄے۔ اظہر بھائی، تقریباً عزاداریاں دی عبادت ہو ڳئی۔ ہک مصرع بزرگو، میں ایں حسین دی تسی دھی دے نوحے دا پڑھ ݙینا۔ ہک ہنج دا ٻیا اضافہ تھی ونڄے، میں ممبر بھائی دے حوالے کراں، کیونکہ رات دا کافی حصہ گزر ڳئے۔ روز امام حسین دیاں نوکریاں کرینے ہیں، وقت دا پتہ لڳدا ہے۔ ایہ رات اگر ݙینہہ ہووے ہا، میں سید تیݙی منت نہ کراں ہا۔ توں اتنا ذہن اچ رکھ کے ٻہہ، متاں ایہو ویلا ہووے جو بھیݨ دا میت پیا چیندا ہووے۔ کوشش کریں، اگر امام دی مجلس تے آئیں، حسین دی تسی دھی واسطے ہک دفعہ اپݨے منہ نال ہائے چا آکھیں۔ میں رجھے ہوئے ہتھاں تے قیدی میت، غریب امام ارادہ کیتے جو میں بھیݨ دا میت چاواں۔ بی بی دے تسے لب متحرک تھین۔ بی بی جیڑھا بھرا دے ہتھاں تے، جوانیاں ماݨے بڑے سوہݨے روندے ٻیٹھے ہو، جیڑھا بھرا دے ہتھاں تے ویݨ کیتس، اوندے ݙو ݙکھ سݨ میں ممبر بھائی کوں ݙیواں۔ مقصد ہی پورا ہو ڳئے آوݨ دا، تیݙیاں اکھیں اچ ہنجوں وی ݙیکھ گھدین۔ امام حسین دا صدقہ مولا، ایں ویلے دا واسطے جتنے عزادار ٻیٹھن، ہک دفعہ ایں حسین دی تسی دھی دی قبر دی انہاں کوں زیارت کرا۔ ونڄ کے اکھیں نال ݙیکھن، جیڑھی اڄ وی قبر اچ ٻہوں اوکھی ستی پئی ہے۔ میں صدقے تھیواں، میں کہ قیدی ہتھاں تے قیدی میت، زخمی ہتھاں تے زخمی میت۔ بی بی دے تسے لب متحرک تھین۔ بی بی بھرا نال ہک ڳل کیتی، جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، کوشش کرائے چا اپݨی آوازاں توں پابندی چا کے ہک دفعہ سیداں دے ناں دی ہائے کر چھڑائے۔ بی بی the آواز آئی ہے، میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا۔ کیویں چا کے ٹرسیں بھیڑ دے وچ۔ کیویں چا کے ٹرسیں بھیڑ دے وچ۔ میکوں باجھ ردا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ میݙا لاشا چاویں۔ میں صدقے تھیواں۔ نوکر بابا۔ سجاد بھرا نوکر بابا۔ کھڑا ہے۔ میں صدقے تھیواں۔ جی مجال ہے بابا، مجال ہے بابا۔ او کیویں چا کے ٹرسیں بھیڑ دے وچ، چا کے ٹرسیں بھیڑ دے وچ، میکوں باجھ رضا اڄاں وی کھڑا ہے۔ میں وݙی پردہ دار ہاں، میں حسین دی دھی ہاں۔ نوکر بابا، میں نوکر بابا۔ ہائے۔ مجاہد بھرا، اے سطراں پڑھݨ توں پہلے میں آہدا رہناں، کھا ڳیا بازار علی دیاں دھیاں کوں۔ چاچا کھا ڳئے بازار شبیر دیاں دھیاں کوں۔ مر ونڄݨ دے بعد 4 سال دی سیدزادی بھرا دیاں ہتھاں تے ویݨ کر کے آہدی ویندی ہے، میݙی لاش کوں چاویں اوں ویلے، جئیں ویلے بند بازار ہووے۔ میݙی لاش کوں ہائے۔ چاویں اوں ویلے، جئیں ویلے بند بازار ہووے۔ نہ ہݨ ہوسی ویرݨ شام دا ہر۔ ہائے۔ شام دا ہر بازار کھلا اڄاں وی کھڑا ہے۔ نوکر ہاں، نوکر ہاں، جوانیاں ماݨے، نوکر ہاں۔ تقریباً منجھیاں دی لالا عبادت ہو ڳئی۔ ہک سطر ٻئی سݨو۔ بھیݨیں دے بھرا ٻیٹھن، ہائے میں صدقے تھیواں۔ امام حسین دے ماتمی ٻیٹھن۔ ایں ویلے رات دے ٻیٹھا ترووݨ واسطے مٹیاں تے ٻہہ کے اساں اڄ تئیں روندے کیوں ودے آئے؟ بھرا دیاں ہتھاں تے بی بی ویݨ کر کے آکھے، سجاد بھرا، ادھ رات ویلے میکوں دفن کرے، ول آپ نشان مٹا چھوڑے۔ ادھ رات ویلے، ہائے، میکوں دفن، ہائے، کرے، ہائے، ول آپ نشان مٹا چھوڑے۔ او کوئی شام دا وسدا نہ ݙیکھے۔ کوئی شام، ہائے، دا وسدا نہ ݙیکھے، میݙے دفن دی جا اڄاں وی کھڑا ہے۔ میݙا لاشا چاویں۔ بی بی مکاݨا عزاداریاں قبول و منظور فرما۔ بسم اللہ، یا علی، یا علی۔